السلام علیکم دوستو، کیا حال، ٹھیک ٹھاک ہو؟ بالکل سی، اساں ہݨ پہنچ ڳئے ہیں قریب تے بھائی اتنا ایک پندھ راہندے ساݙے نال۔ ہک سلام تے کیا آئی ڳیا۔ باقی تھوڑا ویٹ کرو، سب پہنچدے پئے، سب کجھ کھیندے ہیں۔ تے رستے سامان گھدی ونڄے، بھائی جان ݙکھاؤ، بوتلاں ݙکھاؤ۔ سامان آدھا ݙکھائے۔ پائپ نہ ݙکھائے۔ اے پچھلے بندے سارے پیسے ݙتن، جیکوں اساں چاہتے ہیں، خرچہ کرݨا پئے، تم دی ہینگل چاہتے ہیں۔ بھائی جان، اے ݙیکھ گھنو، اے جیڑھا رایا ݙیہدے پئے وے نا، اے رایا۔ رات دا ایں رائے دے وچ عشق معشوقی کریندی ہے تے ایندے وچ پائپ رکھی نے، پائپ۔ میری والے، میری توں ودھ تے۔ Welcome, welcome, ladies and girls, boys and boys, ladies and leaders, welcome to Rohi Cholistan. فصل پر ہوئے۔ ہاں؟ ہاں۔ ݙیکھ لو۔ ݙیکھ دے وے۔ او ݙیکھو۔ او پہنچے، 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 پہنچے لو۔ اے لڳ ڳن۔ اے مایا۔ اے مایا۔ اے عمری ہے۔ کرا اوئے۔ اوئے بند کرا۔ خود کجھ نہ وائرل کرے تو لوگ میری خود کریں۔ بند کرا۔ اے ݙیکھ گھنو سئیں، روہی دے نظارے خوشگوارے۔ ساری جان تے بݨی پئی ہے۔ کوئی کیوں؟ واہ۔ والا وݙا اوکھا سفر ہے۔ میری ٹٻی ہے، چلدی ہے نا، موٹر سائیکل بندے ساں نویں آئے۔ دعا کریسو۔ اڳاں وینے ہیں ول مزید۔ او ٹریکٹر کتھے؟ ساݙے مال والے نا اڳوں۔ ٹریکٹر۔ اساں ویندے پئے اپݨے مال لیندو۔ استاد جی، اے ݙیکھ گھنو، ہݨ منزل دور کینی، روپا ہݨ پڄݨ والے ہیں۔ اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو۔ اے مایا جی، میرے نال میرے دوست ہن۔ تے اے ݙیکھ گھنو، اے ویو چیک کروسو۔ ویو کیا ہوندا ہے؟ ویو۔ اساں سئیں بالکل پہنچ آئے ہیں، موٹر سائیکل کھڑا تھی، موٹر سائیکل نہ ݙکھائیں پیا، کیونکہ کہیں کوں پسند آوے تاں نظر بڑی لڳی، ساݙے سرائیکیاں دی رولا ہوندے۔ اچھا۔ باقی ݙکھاؤ انہاں کوں۔ ہاں، آ ونڄ، آ ونڄ، روٹی پکی پئی، روٹی کھا گھنوں۔ ول اڳاں تھوڑا سفر رہندے، او کرنے، دوپہر the time تھی ڳیا نا، کھاݨا شاݨا کھا گھنے، کھاݨا کھا تے نا، ول تہاݙے نال ملدے ہیں۔ بھائی جان، اے ݙیکھ گھنو، اے اساں ہݨ کھاݨا کھادی ٻیٹھے ہیں، ہݨ اتھوں سفر تے روانہ تھیندے ٻیٹھے ہیں، ݙیکھ گھنو۔ تھیندے ٻیٹھے ہیں۔ اے بندے ݙیکھو، کھا تے ڈٹھے پئن، ݙیکھ گھنو۔ ٹھیک ہے۔ اتنا کھادی ٻیٹھے ہیں یار، آواز ہی نہیں نکلدی، تہاݙے نال ڳالھ کیویں کروں؟ گلاس او ڈٹھا کٹ کر، ویڈیو لمبی تھی ویسے، اڳاں ونڄ تے ول مزید ݙکھینے۔ اے ہݨ ݙیکھ گھنو، ہݨ سفر توں روانہ تھیندے پئے، اتھاں کھاوݨ پیوݨ کیتے اساں۔ تے اے ݙیکھ گھنو، موٹر سائیکل سٹارٹ تھی ڳئے ساݙا۔ اے ہݨ ادھ وچ میں ٻہساں۔ اے ݙیکھو سئیں دوستو، اے پڄ آئے ہیں۔ اے ساݙی آلی ہے۔ اتھاں مال وی لینے آئے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھ گھنو۔ اے ݙیکھو۔ بھائی جان، اساں آئے ہیں پڄ۔ ویڈیو کٹ تھی ویسی، جلدی بݨا۔ تیرے تے بندہ تاں کوئی ٻیٹھا کائنی۔ اے دیرہ ہے۔ بندہ کوئی کائنی ٻیٹھا۔ باقی اے لیلے وغیرہ ٻیٹھن تھے۔ اے ݙیکھو۔ اے بھیݙاں دے لیلے ہن، بھیݙاں ڳیاں ہوئیاں چرݨ۔ باقی اساں ول مزید ݙکھینے۔ تساں ویٹ کیتے وے۔ اے ݙیکھو۔ اے لیلے ٻیٹھن تھے۔ اے سئیں انہاں دا دیرہ ہے۔ اے سمݨ والی جاہ ہے۔ او عمران بھائی، بھیݙاں او کھڑن۔ اے ݙیکھو۔ عمران بھائی۔ اے کیڑھی شے ہے وقاص؟ کیڑھی؟ اے؟ اے لوٹا ہے۔ اے نال موری پیشاب کرݨ واسطے۔ کیا کریندی ایندے نال؟ ایندے نال موری دھویندی ہے۔ موری؟ ہاں۔ پیپ والی؟ ہاں۔ باقی دوستو، ولاگ تھیوسے وݙا، اتھائیں اساں ولاگ دا کرینے اینڈ۔ اے لائٹ وی ہے ساݙی، توں اتھوں دا رہائشی ہیں؟ جی، جی۔ اے لائٹ رات دی کیہدے کم آندی ہے؟ اچھا یار، ملدے ہیں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ، کیونکہ ولاگ تھیوسے وݙا، ول تساں بور تھیوسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔ عمران بھائی۔ جی، جی۔ پتی شتی پی، قہوہ بݨاؤ یار۔ قہوہ؟ قہوہ بݨینے اساں، قہوہ پینے، ول تہاݙے نال ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔ پٹرول ہے۔